وائس آف مکران چاروکاں، من چہ پسنی ءَ سجاد محمد علی۔ انچو کہ شما سرپد ئے، پسنی ءَ نہ بلکہ گوادر ءِ درستیں اسکولاں سالانہ گولڈن ویک منائینگ بیت۔ اے حوالہ ءَ گورنمنٹ ہائی اسکول شپانکو بازار پسنی ہر سال پسنی تو ٹاپ ایں کہ شریں وڑے ءَ وتی گولڈن ویک ءَ بنائینی۔ اسپیشلی گورنمنٹ ہائی اسکول شپانکو بازار ءِ ہیڈ ماسٹر واجہ نصیر صاحب ایں اور اسٹوڈنٹاں اور خاص کر اساتذہ اشانی سکیں محنت ایں کہ ہر سال گولڈن ویک ءَ شریں وڑے ءَ زانگ بی پسنی تو کہ کجام اسکول کہ گولڈن ویک ءَ سکیں شوقیں وڑے ءَ بنائینی، گڑا اولی نام گورنمنٹ ہائی اسکول شپانکو بازار پسنی ءِ کیت ایں۔ گڑا اے حوالے ءَ بیائے چاریں، مرچی مہمان خاص بھی مئے کرا استاں، وائس چیئرمین پسنی فہیم علی جوہر بھی نشتہ، ٹی ایم او صاحب واجہ مندوز بلوچ بھی نشتہ، اساتذہ کرام بھی نشتگاں، اسٹوڈنٹ بھی استاں، گیم بھی استاں۔ اے حوالہ ءَ اشانی لہتے جست کنیں، اشانی انٹرویو زوریں، چاراں چے گوشاں اے حوالہ ءَ۔ جہاں تک گولڈن ویک ءِ تعلق ایں تو یقین ای مئے اسکول ءِ یعنی ہما روایت ایں، ایشی ءَ را ما پرام دی، یعنی مطلب 2014 ءَ کہ ما اتکگاں، ایشی ءَ را ما ہما ڈیٹ ءَ چہ تا اپ ٹو ڈیٹ مرچی ایشی ءَ را ما برجا داشتہ۔ خاص کر بلدیہ جو کہ آئی ءِ موجودہ یعنی جو مئے چیئرمین ایں، آئی ءَ چہ بازیں ما یعنی توقعات داریں۔ ما تئی باز منتوار ایں کہ تو اتکگے، ایشرا کوریج دئیگا، مئے گونڈوانی حوصلہ افزائی بی۔ باقی مشکلات سک باز آں، گراؤنڈ بھی تو دیستا گوں، گراؤنڈ کپتا اور گراؤنڈ بیلنس نہیں، اور ایشی چہ باوجود بھی ما ایشرا دارگا ایں۔ مئے ہر وہدا سالانہ گولڈن ویک ٹائم کہ کیت ایں، ہیڈ ماسٹر لیڈرشپ میٹنگ کے بھی آ سجے انتظامات اسپورٹس انچارج ءَ گا، مئے کرا تقصیر صاحب ءَ گا۔ دو روچ مئے گونڈو گوں ٹیچر، اسپورٹس انچارج ءِ ہمراہی ءَ پچاں بنائینگ ءَ، گراؤنڈ ءَ شوق کنگ ءَ۔ نوں ہمے خاطرا مئے ٹیم ورک ءَ مارا مشکلات کم کپگ ءَ، ادروائز مشکلات باز آں۔ چونی ءَ تو جنرل ٹورنامنٹ بکن تو محسوس کت کنی ئے۔